السلام علیکم، کیا حال ہے میرے دوست؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے، مائیں ٹھیک ہے، مائیں ہاں ماں اللہ خان نیازی تے کو سفر ائی ہے چینل دے بندے دا جی لاو اج جڑا سفر ایک تے قمیض دا ڈیزائن گن کے ماشاءاللہ بہت خوبصورت ڈیزائن ہن پے چار قمیضاں دو جڑا قمیضاں او لیڈیز قمیضاں پے دو جنٹس قمیضاں پے ماشاءاللہ بہت خوبصورت ڈیزائن ہن اگر سارے یوٹیوب چینل کو سبسکرائب کرنا ہے تو سارے یوٹیوب چینل کو سبسکرائب کرے تو سارے فیس بک پیج کو فالو کرے تو ساری ویڈیو کو لائک کرے تو ساری ویڈیو کو شیئر کرے تو گھنٹے کا بٹن دبے سو اسا جانا ہن تھا کو قمیض دا ڈیزائن لکھن دا پایا ماشاءاللہ بہت ہی انتہائی دلکش قمیض دا ڈیزائن ہن پایا ساری ویڈیو دے نال نال ساری ویڈیو کو ایڈ کر ماں دے